نے زیاد کی وہ جفا رہی، نہ یزید کا وہ ستم رہا، رہا جو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، قتل حسین اصل میں مرگ یزید ہے۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ حسین کون ہے؟ حسین کیا ہے؟ حسین کینجھے سخی دا ناں ہے۔ حسین کون ہے؟ حسین کیا ہے؟ حسین کینجھے سخی دا ناں ہے۔ حسین قلب اساݙے دین دا، حسین حریت دا پاسباں ہے۔ حسین صبر و رضا دا پیکر، حسین جرات دا آسماں ہے۔ حسین مرکز لا الہ دا، حسین سنیاں دے سر دی چھاں ہے۔ حسین صبراں دا او پہاڑ ہے، قضا کوں جیڑھا حیران کر ڳئے، دین دا گھر آباد کر کے یزیدیت کوں ویران کر ڳئے۔ شبیر دے وانگ مسافر بݨ، کوئی پتر کہاوے سدھ لڳسی۔ شبیر دے وانگ مسافر بݨ، کوئی پتر کہاوے سدھ لڳسی۔ لاشاں دے ٹکڑے چݨ چݨ کے جھولی وچ پاوے سدھ لڳسی۔ نوجوان دے پتر دے جگر وچوں پھل چھک ݙکھلاوے سدھ لڳسی۔ بن سانگ دے عامر نیزے تے قرآن سݨاوے سدھ لڳسی۔ حافظ قرآن قرات اندر سر سوز دے لاوݨ ٻئی ڳالھ ہے۔ حافظ قرآن قرات اندر سر سوز دا لاوݨ ٻئی ڳالھ ہے۔ کہیں درس دے وچ کہیں طالب کوں کوئی درس بݨاوݨ ٻئی ڳالھ ہے۔ لجپال نبی دے منبر تے اے وعظ سݨاوݨ ٻئی ڳالھ ہے۔ بن تن دے عامر نیزے تے قرآن سݨاوݨ ٻئی ڳالھ ہے۔ اور بڑی ایک عظیم مسدس، جنہاں کوں امام عالی مقام دی عظمت اور شان سمجھ نہیں آندی، انہاں واسطے نہایت غور طلب مسدس ہے۔ کوئی چھوڑ گھر کوں، وطن کوں سٹ کے ابر وساوے تاں پتہ لڳدے۔ کوئی چھوڑ گھر کوں، وطن کوں سٹ کے ابر وساوے تاں پتہ لڳدے۔ نہ وستی ویڑھا، نہ کوئی آبادی، ادیرہ لاوے تاں پتہ لڳدے۔ قہر دی گرمی، غضب دی دھپ وچ کوئی جھٹ نبھاوے تاں پتہ لڳدے۔ لکھیں دے مجمعے کوں خشک لبیں کوئی حق الاوے تاں پتہ لڳدے۔ بڑی عظیم۔ کوئی چھوڑ گھر کوں، وطن کوں سٹ کے ابر وساوے تاں پتہ لڳدے۔ نہ وستی ویڑھا، نہ کوئی آبادی، ادیرہ لاوے تاں پتہ لڳدے۔ قہر دی گرمی، غضب دی دھپ وچ کوئی جھٹ نبھاوے تاں پتہ لڳدے۔ لکھیں دے مجمعے کوں خشک لبیں کوئی حق الاوے تاں پتہ لڳدے۔ ایویں سمجھ نہ کݙاہیں اوسی حسین ابن علی دی عظمت، کوئی لاش سڄݨیں دی بر بیاباں اکلھیں چاوے تاں پتہ لڳدے۔ حسین بیعت کیوں نہیں کیتی؟ اے مسئلہ واضح، لکیا تاں کائنی۔ یزید ظالم، یزید فاسق، او کہیں گناہ توں چکیا تاں کائنی۔ جتی وی خامیاں سبھو ہوندے وچ، او کہیں خطا توں ہٹیا تاں کونی۔ توڑے جو ظفر او سر کوں کپ ڳئن، حسین ہی سر ہا جھکیا تاں کائنی۔ اور بڑی ایک عظیم اور آخری مسدس، بڑی کمال دی ڳل لکھی ہے شاعر نے۔ او آہدے، حسینی بݨݨ آسان کائنی، ثبوت ݙیسیں ولا منیساں۔ حسینی بݨݨ آسان کوئنی، ثبوت ݙیسیں ولا منیساں۔ ستم دی سولی تے چڑھ کے جݙاں کوئی حق الیسیں ولا منیساں۔ ستم دی سولی تے چڑھ کے جݙاں کوئی حق الیسیں ولا منیساں۔ کوئی جو سجدہ توں زیر خنجر ادا کریسیں ولا منیسیں۔ نادان شکی مزاج رکھدے، اے شک مٹیسیں ولا منیساں۔ تیݙے دعوے کوں کیویں مناں، تیں تاں سجدہ ذرا نی کیتا، تیں تاں متھا نی بھوئیں تے ٹیکیا۔